نظم ایونیون شاعر کوئی اٹھ شام زد کریس برک کن تو آسمانٹ گڑاس نشان تے بنے ای بتوٹ کتاب خوانین تیاخ تمسٹ ہموز دے کنا احساس ٹپی مس مون جاؤ گلاب سینا وڑ خناٹ نے اٹھ سوال کریٹ خاموش راس انت مز پار ایچ پاتویس سرمئی اخڑیں کاک نے سیاہ سیاہ زرار کنا رو جسمنا پنجر ٹیلر زاک کنا خنتیان دے چایٹ سوال کریس ای گنگ ای کور بے احساس ایچ سمجھتوٹ رائی مسوس دوٹی نال کٹ گڑی نے دوئے کنا ٹپ کرے یک خود تر دوان لگا اناس کن رے کنا بتس کریس براٹ عشقرس شام کنک کریس اس کنا دریان چولام بار خلقک تین خلتے ٹھی غرور کنا زمین تما کپ کپ دان دان مس نرین ذاتٹ نرین اندن مریک یعنی خل نہ احساسان واقف نہ استنا آلس چائک نہ خنت خواننگ کیک نہ خاموشی نہ زبان بریکتا عجیب لگار کنے کھنا سوالاک اسے ناظر کو اس پہ تو بے داغ و چمبیلی سے تو انت کرین بہارات پررک رنگات آدینک تو انت کرین کڑکیان پیشن اراسا کن تو اصل عید کتویس اخ پاریٹ نے دپل چہرہ مونجا جوان لگ پک اے آہو چم ایونی شیو ہانی نی چراغ مر این سیل کرو کشام مریو تو بے تو ناگیسو نہ پلے اخ حسینس بشخند کریس کنے خڑک توار کریس کرسیا تو لوگ اسس ای کرسی نمونا کوڈات فرشت خاٹ دوسر دوتے ٹیلکس چہرے کنا پیشانیان کنا چوک کریس تو بین کنڈ اورے نے برز کریس پاریس ہے ارا استار تخنس او ایونیون ای پاریٹ اچھا تنی کنے تینے بسس اراس داکان نی پاریس